Коллеги, я бы здесь хотел к вам с просьбой обратиться. وزارت کارهای داخلی روسیه از مقامات کشورهای پاساژشویروی طلب کرد شهروندان خود را که در روسیه در حالت غیرقانونی قرار دارند تا 15 ایون بیرون از کشور نمایند. در این باره در جلسه اسامبله بین پارلمانی اتحاد دولت‌های مشترک معاون رهبر وزارت کارهای داخلی فدراسیون روسیه الکساندر گورووی اظهار داشت. خبر می‌دهد ریاء نوستی. И если мы с вами вот эту численность до 15 июня не уберем, как того подразумевает указ президента, эти люди будут подвергнуты наказанию вплоть до выдворению и закрытию границ. Мне бы хотелось, чтобы вы в своих государствах посредством работы со средствами массовой информации, блогерами местных государств провели агитационную работу. اکثریت مهاجران غیرقانونی از کشور ازبکستان میباشند. بیش از 332,000 نفر. تاجیکستان با 247,000 نفر در جای دوم قرار دارد. پس از آنها اوکراین با 152,000 نفر، آذربایجان 120,000 نفر، قرقیزستان 115,000 نفر، ارمنستان 61,000، مولداوا 56,000 و قزاقستان 49,000 نفر میباشند. У нас до 30 апреля карантин, самоизоляция, мы не можем выйти на работу. Нам надо оплачивать каждый месяц 5350 рублей. Если мы не оплачиваем... ناظران قید میکنند که این مهاجران به واسطه از حساب چاره‌های کارانتینی مقامات روسیه هنگام پاندمی در حالت غیر قانونی قرار گرفتند. مهاجران بدون کار و مبلغ برای زندگی مانده پاتنت را پرداخت کرده نتوانستند و اینچنین از سبب بسته شدن مرزها قلمرو روسیه را ترک کرده نتوانستند.